السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ پنج سرائیکی شعراء کرام دے پنج ݙوہڑے پیش کریندے پئے ہیں۔ اے تریجھا حصہ ہے جیڑھا اساں انہیں ݙوہڑیاں دا پیش کریندے پئے ہیں۔ سݨسو، توجہ خاص ݙیسو، کمال مہربانی۔ سوہݨا سئیں، پہلا ݙوہڑا ہے شاکر مہروی صاحب دا، تہاݙی خدمت اچ پیش ہے، سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن، توں یاد رکھیں سکھ سفریں وچ، کئی شے پئی کھٹ میں یاد آساں۔ کہیں ثابت شے کوں کہیں حیلے، لڳا کہیں جا ٻٹ میں یاد آساں۔ یا شام کوں ولدے پکھیاں دا، ݙٹھو کہیں جا ڄٹ میں یاد آساں۔ تیݙے ہتھ دا شاکر شیشہ ہاں، جݙاں ویساں ترٹ میں یاد آساں۔ سوہݨا سئیں، اڳلا ݙوہڑا ہے سید عارض بخاری صاحب دا۔ سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ تیݙی سک ہئی سک کوں صدیاں دا، وت یار فسانہ یاد آ ڳئے۔ کیویں گزریا ہئی کجھ وقت اتھاں، کیویں ہئی ویرانہ یاد آ ڳئے۔ کیویں ہنج دا حادثہ پیش آیا، ہنج نال نشانہ یاد آ ڳئے۔ تیݙے شہر توں عارض لنگھدیں ہوئیں، ساکوں یار زمانہ یاد آ ڳئے۔ سوہݨا سئیں، اڳلا ݙوہڑا ہے سیفل خان صاحب دا۔ سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ دل پاک ہے، دل وچ رب رہندے، آ دل دا کر دیدار گھنوں۔ ایکوں کعبہ سمجھ طواف کروں، حجر اسود سمجھ تے پیار گھنوں۔ دل ترٹا آہدئیں جڑ سڳدے، کیویں سیفل کر اعتبار گھنوں۔ ساݙا دل ترٹے کوئی مسجد نئیں، جیڑھی چندے نال اسار گھنوں۔ سوہݨا سئیں، اڳلا ݙوہڑا ہے عبدالرشید اشتر صاحب دا۔ سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ تیݙا وقت جو ہے ہر وقت تہوں، تیݙے در تے شام سویر کھڑن۔ تیݙے ہتھ دھو دھو کھڑے پیندے ہن، تیݙے جھک جھک چمدے پیر کھڑن۔ ساݙا کئی کائنی ہک ساہ جتنی، توں ڈھیر جو ہئیں تیݙے ڈھیر کھڑن۔ ہن اشتر طوطے او توݨی، جے توݨی ٻیر تے ٻیر کھڑن۔ سوہݨا سئیں، اڳلا ݙوہڑا ہے شمیم اچوی صاحب دا، سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن کہ تیݙے ہجر فراق حال کیتے، نئیں ماس ریہا چھڑ ہݙ رہ ڳئے۔ ساہ مانگ وہا ہݙ اپݨے ہن، اوہے ہݙ اکثر کیتی تݙ رہ ڳئن۔ ودا گیڑیم گاݙا زندگی دا، اتے دردیں دے لݙیے لݙ رہ ڳئن۔ تیں بھال شمیم دی بھالی نئیں، میݙے مردیں توݨی سݙ رہ ڳئن۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ تہاکوں انہیں شعراء کرام دا کلام پسند آئے اور ساݙی اے ویڈیو وی پسند آئی ہے، تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو اور ویڈیو کوں لائک کریسو۔ اللہ سوہݨے دے حوالے سئیں۔